السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 15 جمادی الاولی 444 بمطابق 10 دسمبر 2022 ایں۔ انشاءاللہ ما ارادہ کتا کہ شمارا نوں انشاءاللہ دوا و درمان ترتیب انشاءاللہ شروع کنیں۔ تو درساں چہ ساری چیزا بسمجھت کہ اے جو دواہاں، اے حضرت مولانا داد الرحمن سلیمی صاحب ءِ مطلب اشیں کہ مجربات ہاں۔ تو واجہ واسطہ دعا کنے، واجہ اللہ پاک قبرا پر نور بکن تو جنت نصیب بکن۔ تو انشاءاللہ اے تقریباً منی خیالا یعنی کہ پنچ شش ماہ تک اے پروگرام انشاءاللہ چلیت۔ چیا کہ روزانہ کم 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 ءِ مطابق مردم اشی چلائینان کن۔ تقریباً منی انداز ہمے گوشی کہ اے پروگرام چلی، چیا کہ اشی چی بعد پدا منی وتی بھی تجربات ہستاں، دوا و درمانانی تہلگانی درو تک جب تک بچلی، پابندی نی، سال لگی بلی لگی پرواہ نی، بلے روزانہ ڈیلی انشاءاللہ شمے واسطہ انشاءاللہ 15 منٹ کدی 20 منٹ گیشتری نہ کناں کہ شما ہم تابان مہ بیت، زیادہ گوشدارگ بھی مردمارا پدا بیوار کن۔ تو اللہ پاک فرمائنی، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ بیماری شفا دیوک اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائے، بیماری من اللہ شفا دا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، إِنَّ لِكُلِّ دَاءٍ دَوَاءً فَإِذَا أُصِيبَ الدَّوَاءُ الدَّاءَ بَرِئَ بِإِذْنِ اللَّهِ۔ اللہ ہر بیماری واسطہ دوا ایر کتا، لہذا وقتی کہ دوا لگی گڑا انشاءاللہ فائدہ دا اللہ حکمہ چی۔ تو بہرحال کہ نوں چیزی دوا شروع انشاءاللہ سرا چی بی، سرے درد، پدا نیم سر، پدا چم، پدا گوش، پدا دنتان، پوری جسم یعنی ہچی پش نہ کپی، پورا انشاءاللہ اشی تو کاینت، سمجھتے نا؟ بے اولادی، مردین آدمانی مردانہ کمزوری، بگر بدار، بازیں چیز اشی تو کا ہرچی پورا یعنی سمجھو کہ ترتیب انشاءاللہ کیت ایں۔ بس اشتاب مکن، ہرچی پہ ٹیم وت کایاں باں۔ سمجھتے نا؟ تو انشاءاللہ کہ شمارا اشیا چی فائدہ بی۔ بس وتی کرا کلمی بزور، کاپی لکھاں کنے چیزی سمجھا کے اور تجربہ بھی بکنت۔ انشاءاللہ شما وتی تجربہ پدا پیش کنے کہ من علاج کو واقعی من فائدہ بوت۔ رو وچی سستاں علاجاں۔ سمجھتے نا؟ انچی انچی بیماری است، ترا لکھانی خرچہ بی، بلے آ ہما بیماری پہ 10 روپیہ بھی علاج بی، سمجھتے نا؟ اینو ہما زانگ ہے نا چیزانی، اینو ایک چیزی مردم نہ زان، بس گڑا نہ زانتے نا، سمجھتے نا؟ تو ہمیں چیز ہیں نا، تو انشاءاللہ یہ بھی ایک علم ہے۔ اور انشاءاللہ کہ منی بھی الحمدللہ کاپی توکا بازیں مجربات، دوائی، تجربہ، بازیں یعنی کہ یہ چیزیں توکا منا ہم شوق بوتا، ہم بھی پتہ انشاءاللہ ما شامل کنان کن انشاءاللہ۔ بہرحال ٹیم ءِ کوئی پابندی نہیں، 5 ماہ لگی شر و 5 سال لگی شر، سود گوں عمرہ انشاءاللہ۔ دعا کن اللہ پاک واجہ داد رحمان سلیمی صاحب قبرہ پر نور بکن، اللہ پاک واجہ را جنت الفردوس نصیب بکن۔ واجہ کتاب تہلگانی امپان باز زبردست کتابے۔ اور مئے ایران واجہ سربازی صاحب، آ واجہ بھی کتاب الحمدللہ منی کرا استیں، سوغات برادران، آئی توکا بھی بہترین تجربات استاں، بھی ما شامل کنیں گوں۔ یعنی شمئے فائدہ کجام بھی چیزی مارا شریں رسی انشاءاللہ، مئے وتی یا کہ مئے استادانی یا مئے مسترینانی، سمجھتے نا؟ مئے مطلب اشیں کہ اکابرانی انشاءاللہ شمارا دیان کنیں۔ اور ڈیلی بنیاد ای پروگرام انشاءاللہ کیت ایں۔ انشاءاللہ وقتی کہ صحت و سلامتی بی بی، انشاءاللہ ضروری پروگرام انشاءاللہ روزانہ کیت ایں۔ نوں اے چیچو قسط باں واللہ اعلم، ما ہچ گوشت نہ کیں۔ ہرچی کہ بہ باں، بس وتی کرا اشاں نوٹ کن، ایر کن، انشاءاللہ شمارا کار دینت۔ تو انشاءاللہ بیا شروع کرنت، مرچی سر درد علاج۔ تو اول اول سر درد متعلقہ اگر یک مردمی سر درد کنت تو پرچینک اور جو، ما گوشیں جہ باشی جو، پرچینک و جہے آرت یک جاگہ میمینیت، یعنی جہے آرتے توکا پرچینک مان بکن، ایشاں میمینیت اور پدا پیشانی ءَ ببندی۔ اے سر درد واسطہ آسان ہے، یعنی کہ انچی معمولی دواں بلے فائدہ دیاں، کم قیمتی دواں فائدہ دیاں۔ اے یک دوائی بو۔ دومی، کدو، یک سبزی کدو، کدوئی کنا کدو، کدو آپاں یعنی کہ مردم بزوری بوارتیں اور کدوی آپانی گما سرا بھی وتی بشودی۔ اے بھی سردرد واسطے یک درمانے۔ کدوئے آپاں بور، کم بور، باز نہ۔ کدوئے آپ بور اور پدا سرارا وتی کدوئے آپا بشود۔ کدوئے آپا کش، سمجھتے نا؟ تو اے کارا بکا، انشاءاللہ کہ سر درد رو۔ ہمے پیما تریاک گوں گلاب تیلا یک جاگہ مکس کنگ بہ بی اور سرارا چرپ کنگ بہ بی، تو اے بھی سردرد واسطہ علاج ایں۔ چونی تریاک کشگ و حرام ایں، گناہ ایں، لیکن بیرونی استعمال، اشی استعمال جائز ایں۔ بیرونی استعمال مطلب سر ایں، کسی را ماریا وارتا، تریاک آئی توکا مطلب شیں کہ آئی زہرا کشی، ہما ماروارتگیں جاگہ را مطلب شیں کہ تریاک جنگ باز فائدہ مند ایں۔ تا تریاک از عراق آوردہ شود، مار گزیدہ مردہ شود۔ اے مشہوریں زمانہ چی مطلب شیں کہ چی گوشنتی، اے ہمے علاج چلیتا۔ تو اشی ءَ چی علاوہ مورت پرچینک، اے بھی یک جاگہ اگر سرا بندگ بہ بی، اشی ءَ چی بھی مطلب اشی یک جاگہ کنگ بہ بی تو سرا جنگ بہ بی، اشی ءَ چی بھی سر درد رو۔ اسپیتیں زیرگ، اشی دودی ءَ گوتر چیر سوچگ بی سر درد ختم کنت۔ کریلا، کریلا ءَ گوشن کریلا، کریلا ءِ آپ۔ سمجھتے نا، یک سبزی جو زہر ریشی آپ کشگ بہ بی، گوں پسی شیر، گوکی شیر، برال مکس کنگ بہ بی اور ایشرا کمکے چو شنکارگ بہ بی، یعنی پونزے توکا شنکگ بہ بی۔ پونزا یعنی چو نا وضو چو مردم آپا پونزا ہم شنکا۔ تو کوہنیں سر درد واسطہ باز زبردست ایں۔ اور ہمے پیما دانیچک، دانیچک گوں آپ و گلاب تیلا تر کنگ و پیشانی سر چرپ کنگا چی سر درد ختم بی۔ اور انشاءاللہ کہ آ بلائیں علاجے۔ ہما خاص کر سر درد کہ گندے روچ کہ چست بی مردم گوشی نوں گرم ٹیم ہم سر درد کن۔ ہمے وڑی مردمانی واسطہ خاص کر دانیچک گوں آپ و گلاب تیلا یک جاگہ تر کنگ و سرا جنگ بہ بی، انشاءاللہ باز فائدہ بی۔ اے جو علاج گوشگ بوگا ایں، اشانی توکا مطلب یکی مردم استعمال کا، ظاہر ہے مختلف چیزاں، نو کجام ٹیما تو چارے کجام زیادہ تر فائدہ دا، ہر وقت سر درد کن، آئی اچ تر نبو، دومی استعمال کن، سیمی ہمے وڑا۔ کجام لگی، گڑا باز مردم آرا یک چیزی لگی، دومی آرا دومی چیز لگی، ہمے وڑیں۔ ضرور نہیں کہ یکیں علاج مطلب شیں کہ درسان فائدہ بداں، یہ بھی ضرور نہیں کہ یکیں علاج درسان فائدہ مداں۔ سمجھتے نا، کدی کدی یک علاجے آ یکے ءَ فائدہ دا، یکے ءَ نہ دا۔ بلے اے طبی علاج ہے تو نقصان بزاں ہچ نہیں۔ اے چیا ہمے جڑی بوٹی علاج اشرا اگر ترا فائدہ نہ بو، نقصان کدی بھی نہ بیگا، پہ یاد بدار۔ اور ہمے پیما زعفران گوں سرکہ اور کنگ اور چم و گوشانی درمیان مشگا چی مطلب اشیں کہ ہمے چم و گوش درمیان جو حصہ ایں، کنپٹی گوشاں، ہمے جاگہ مشگا چی سر درد رو۔ سرکہ، سروپ سرکہ بھی شر و انگور سرکہ بھی شر، سرکہ مچ بازارا۔ بھئی انگور سرکہ بدے یا سروپ سرکہ بدے، آپ ہی مطلب سروپ آپ کشتا، انگور آپ کشتا، سرکہ گوشاں۔ ہمے وڑا چمبیلی پلانی بوچنگا چی بھی سر درد رو۔ سر درداں چمبیلی پلی بوچن، انشاءاللہ سر درد رو۔ اگاں سردی ءِ وجہ چہ سر درد کن، گڑا کافور گوں مسکا اور کنگ و شنکگا چی، مطلب اشیں پونزا چو بوچنگا چی، کمو شنکگا چی سر درد رو۔ اور ہمے پیما کلونجی، کلونجی ہمیشہ سیاہ دانگی گوشاں، کلونجی۔ اے گوں آپا ساہگ بہ بی اور گلاب ءِ تیلانی توکا ہور کنگ بہ بی، پدا پونزا وتی شنکگ بہ بی۔ کوہنیں سر درد رو۔ شنکگی گوشاں باز، شنکگی گوشی یعنی، اشرا گوشاں شنکگ۔ چیزان مطلب زورے گوما کمکے چو بوچنگ، سمجھتے نا؟ انشاءاللہ سر درد رو۔ ہمے پیما شاگیں دار چو چندن پیما ساہگ بہ بی اور سرا مشک بہ بی ہم سر درد رو۔ شاگیں دار آ کہ زاناں و زاننت۔ پرچینک آسے سرا کمو گرم کنگ بہ بی و پیشانی سرا ایر کنگ بہ بی، سر درد رو۔ پرچینک کمو کہ گرم کنگ و پیشانی سرا ایر کنگ بہ بی، سر درد رو۔ و گلاب آپانی بوچنگا اور سرے چرپ کنگا چی بی، سرے درد آرام بی۔ یکے سر درداں، گلاب آپ نزدیکا ایریں، کمو سرا مش، کمو بوچن، بچار ہما ٹیمبا تی سرے درد انشاءاللہ آرام بی۔ شپتالوئے گڈگ گوں آپا ساہگ بہ بی، گوش و چمانی درمیان مشگ بہ بی۔ کمپٹی گوشنتی، گوش و چمے درمیان حصہ مشگ بہ بی، سر درد رو۔ کافور، گلاب تیل، سرکہ، اے سینانا ہور کنگ بہ بی اور مشگ بہ بیت۔ مطلب اشیں چنا ہور کنگ و مطلب پد اشیں سرا چرپ کنگا چی سر درد رو۔ اور ہمے پیما زعفران گوں سرکہ ساہگ بہ بیت۔ زعفران گوں سرکہ ساہگ و پیشانی ء مشگا چی سرے درد رو۔ یعنی زعفران ء بزور کمو سرکہ گوما چو کمو کچو زعفران و نرم دمانا، مطلب اشیں کہ ای آپ بی تو ساہگ بی۔ انشاءاللہ سرے درد رو۔ اور سر دردائیں دگہ ہچ تر نہ ملگائیں، سیرکی دپا کن بجائے بور، انشاءاللہ سرے درد رو۔ اے درو تجربات ہیں، شم بکن انشاءاللہ شما زانت۔ سیرکے جاگا چی بی سرے درد رو۔ اچھا، یک مردمی سرے درد و نہ روئے، چوڑا چو پریشان ہیں بزگ، نو چون بکائیں، وتی سرا بسائی، چلے پر، یعنی چلی پراں بزوری گوں سرکا تر بکن، وتی سرا پورا انی بکن۔ سمجھتے نا؟ چلے پرے گوں سرکا تر بکن، وترا بلوچیت، یعنی تی سرا پورا چو انی پیما، انشاءاللہ کوہنگ اچ کوہنگیں سر درد رو۔ مسک، اشترک، عنبر، اے سیناں یک ماپا بزور، مطلب اشیں کہ قد یک ماشی، ماشی دانگے قدا، اشی مطلب اشیں کہ چو بوچن، انشاءاللہ سر درد رو۔ مسک، اشترک، عنبر۔ اور ہمے پیما انی ء گوں سرکا تر کن، پیشانی تنک تنکا بجنی، سر درد رو انشاءاللہ۔ انی و گل و لالے، سالونک زباد مالے، ہمے انی۔ انی ء بزور گوں سرکا تر کن، پیشانی تنک تنکا بجنی، انشاءاللہ سر درد رو۔ اور سیاہ دانگ، یعنی ہمے چی گوشنت کلونجی، گوں زیتون تیل ء ساہگ بہ بی، پدا گوں گودی ء پالاہگ بہ بی، پدا مریض ء دماغ ء تا بس یک یک قطرہ، انشاءاللہ سر درد رو۔ کلونجی گوں زیتون تیل ء۔ اور یہ کلونجی ء کمو کی کنے گرم بکنے، کمو گرم کن، آسے سرا تاپے، نو ایشی ء پچے توکا کن بوچن، بچا چون تئی نزلہ بی رو۔ انچیں یعنی بہترین چیز، سرے درد، نزلہ، اے چیزاں ختم کن، ہمے کلونجی بہترین چیزے۔ جہے آرت دانیچک گوں گیشتر آپاں تر کنگا چہ رند بز بزا سرا بجن، سرے درد رو۔ نو ظاہر ہے کہ مرچاں کئے گوشی گیشتر کجا چہ بیاری، من دانیچ کجا چہ بیاری۔ دگہ مطلب کسی ہر کہ دست رسیں، آ کو تو کا انشاءاللہ جہے آرت دانیچ گوں گیشتر آپاں تر کن و بز بزا سرا بجن، انشاءاللہ کہ فائدہ بی۔ اور انی پل پیسرا چوپگ و تیار کنگا چہ رند سرکہ اور کنگ بہ باں۔ یعنی ابری انی پل مطلب چوپگ بہ باں، پدا اشرا گوں سرکہ اور کنگ و پیشانی سرا مطلب لوجگ بہ بی، ترک جنگ بہ بی، تو انشاءاللہ اے سر درد واسطہ سک شر ہے۔ سرکہ زیادہ بلے انگور ء، سروپ ء، کجام بھی بہ بی، سرکہ سک شر انت، مطلب کجام یہ دوئیناں چی بہ بی بہتر انت۔ انگور انگہ شرتر انت چہ سروپ ء، سروپ ہم بھی شر انت۔ اور دریائے آپا اگر مردم گرم بکن، ہمیں جان شیشی نہ، مطلب اشیں کہ زرشود نہ، ماہی زرشود کا، ہمیں زرے آپ، زرے آپ خیر انگو نہیں، بلے دریا وردیں علاقہ ہیں توکا آن آسانی سرا مطلب اشیں کہ علاج دریائے آپا گرم کا، او پدا ہمشی گوما وتی جانا شود، سرا شود۔ انشاءاللہ سر درد رو، یہ یک تجربہ ہی ہو۔ اور مرا ارت بچوپ و سرکہ گوں ہوری کن پہ سرا بجنی۔ مر، اے بھی یک دوائے مر۔ ایشی ءَ را مطلب اشیں کہ گوں سرکہ اور کنگ، بلے برے بچوپی، انشاءاللہ سرے درد رو۔ سرے درد ءِ واسطہ امبرے دودھ دیگ، ای بھی سرے درد ءَ رو۔ اور خاص کر ہما سر کہ سردی ءَ مطلب اشیں کہ درد کا۔ اور پدا ہمیشی ءَ مطلب اشیں کہ دوئیں راست و چپ دوئیں نیمگا ہمیں چم و گوشانی درمیان کنپٹی ءَ مطلب اشیں تنک تنک ءَ لوجگ بہ بی تو انشاءاللہ اشی ءَ چی سر درد ختم بی۔ ہما سر درد کہ سردی ءِ وجہ چی مردم ءَ گتگی۔ بازیں سردی بھی مردم ءِ سرا خراب کن، سر درد۔ تو امبر ءَ دودھ بدنت اور ہمیں امبر ءَ مطلب اشیں کہ پدا بچوپی تو وتی سرے ہمیں دوئیں طرفا بجنت، انشاءاللہ باز باز فائدہ بی ہما سر کہ سردی وجہ چی درد کن۔ کنچتا بچوپ، گلاب تیل و سرکہ گوما یک جاگہ کن، سرا چرپ کن۔ اے ہما سر درد ءِ شریں کہ گرمے وجہ چی آرا سرا را درد ءَ گتا۔ گرمی وجہ چی۔ اے سکانی سک فائدہ مند ایں۔ تو مروچی ہمیچو کافی ایں نا، کم کم بھی شتر ایں نا، چیا کہ پدا چو سک باز من گڑا پدا یاد کنگ مشکل بی۔ انشاءاللہ روزانہ یک پروگرام شمے واسطہ کیت ایں، روزانہ۔ قول انگریزانی ڈیلی، ڈیلی انشاءاللہ اشاں یاد کنان کنے، انشاءاللہ شمارا فائدہ بی۔ بلے انگا ہمے سردرد چلگا ایں۔ یا بری بری سردرد کٹی، پدا نیم سرے، پدا دوا کایاں، پدا ہمے وڑا، یعنی مختلف بیماری انشاءاللہ شمے دیما پیش با۔ سلامت بباتے، تم بھی دیکھ انشاءاللہ شمے سمجھا کاینت۔ یہ آسانی ہما چیزاں جو انشاءاللہ دسترس توکا اَنت۔ اللہ شمارا سلامت بکا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔